ناصر حتیٰ تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ فرش عزا دی قبولیت واسطے سارے صاحبان صلوات پڑھوا لیں۔ اپݨی اپݨی دعاواں دی منظوری واسطے ہک ہور صلوات۔ نعرۂ تکبیر۔ سارے ٻولو بھائی، نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام، حق دا امام۔ یا علی ولی ٻولو، حیدری۔ یا علی علیہ السلام، میرا مشکل کشا امام، عزت سادات تے صلوات ہو جائے۔ حاضرین مجلس، سب توں پہلے دعا ہے، بادشاہ حسین تہاݙیاں ڈیوٹیاں قبول فرماون۔ مولا اس پوری نگری نوں، اس خاندان نوں آباد و شاد رکھے۔ ماں حسین بادشاہ دی شالا کہیں دا محتاج نہ کرے۔ دھیاں علی بادشاہ دیاں ساݙے تہاݙے سفر قبول فرماون۔ جیڑھے مومن بیمار ہن، مولا صحت کلی عطا فرماوے۔ میاں منظور پیرزادہ صاحب، مولا پنجتن پاک انہاں نوں صحت کلی عطا فرماوے۔ جیڑھے بے اولاد ہن، مولا زندگی آلے ماتمی پتر عطا فرماوے۔ امام زمانہ علیہ السلام دا ظہور ہووے، سادات دے ویڑھے آباد ہوون۔ اجازت ہے میرے مہربانو، بادشاہاں دا ذکر شروع کراں؟ حسین دین کو اوج کمال دیتا ہے۔ ذکر محمد و آل محمد ہے، اے کہیں دے محتاج نہیں۔ نہ کوئی مجمع دے محتاج، نہ ذاکر دی، نہ ولی دے محتاج۔ کائنات انہاں دا کھاندی پئی ہے۔ ہاں، سر چویا ہے۔ جنت دا معیار ویکھݨا دربار حسین وچ۔ جنت کیا ہے؟ حسین دین کو اوج کمال دیتا ہے، مصیبتوں کی فضا سے نکال دیتا ہے۔ اے سر ہلا چھوڑیا تاں وی میں راضی ہاں۔ تہاݙی محبت، تہاݙا پیار ہے، میں بھلݨا ہی نہیں۔ اے میں اتھے جداں ہی آندا، میں انجے سمجھیندا بھئی میں اپݨے گھر اچ آیا کھڑا۔ تے ضد دا علاج کوئی نہیں، جنہاں سیداں نال نہیں ٻولݨا، اڳاں کریسن کے؟ ہاں، حسین دین کو اوج کمال دیتا ہے، مصیبتوں کی فضا سے، میں تھوڑا جیہا ݙورا وی ہاں، نکال دیتا ہے، مصیبتوں کی فضا سے نکال دیتا ہے۔ خدا تو نور سے جنت تراشتا ہے، مگر حسین خاک ہی جنت میں ڈھال دیتا ہے۔ بڑی مہربانی، کیا بات ہے، واہ بھائی واہ۔ میں بسم اللہ، کیونکہ مجمع بڑا کمال ہے، تے میں کوئی نواں ذاکر تاں ہاں نہیں، اتھے ساری زندگی تہاݙے کول ڈیوٹی ݙیندے رہے ہاں، تے انشاءاللہ ڈیوٹی ݙیندیاں ݙیندیاں پاکاں دی کچہری ٹر ویسوں۔ آؤ جی، آ جاؤ۔ ہک ہور رباعی بڑی میں کمال تے بڑی پسند ہے بھائی جان، او وی سݨائی ونڄاں۔ اڄ تاں ہر بندہ دین دا دعویدار بݨ ڳئے۔ جینوں ویکھو اس آکھیا بھئی لمبی داڑھی ہے تے تسبیح ہتھ اچ تے سجدے توں سجدہ تے متھے تے معراج بݨ ڳئے، محراب بݨ ڳئے، محراب بݨ ڳئے، محراب نہیں ہے۔ پچھو کیا ہے؟ دین کیا ہے؟ اسلام کیا ہے؟ اٹیک نہیں کرنا چاہتا۔ ادراک کب ہے تجھ کو شاہ مشرقین کا؟ جیڑھا بندہ میری رباعی تے نہ ٻولیا، میں آ کے سر نپ لیݨا۔ ہاں، ساہ لیݨا عبادت ہے ذکر آل محمد وچ۔ ادراک کب ہے تجھ کو شاہ مشرقین کا، ممنوع لاعلاج بھی ہے زہرا کے چین کا۔ سر چویا شیعہ سنیو، رزلٹ نے، ممنوع لاعلاج بھی ہے زہرا کے چین کا، سجدے تمہارے خاک میں مل جاتے مفتیو، ہوتا اگر نہ خاک پہ سجدہ حسین کا۔ ماشاءاللہ، مہربانی، بڑی مہربانی۔ کیا بات ہے تہاݙی۔ اس دے مصطفیٰ بݨی سجدہ گاہ شبیہ۔ اچھا۔ اس دے مصطفیٰ بݨی سجدہ گاہ شبیہ، حسین کی ہر ادا پہ خدا کو ناز۔ حسین کی ہر ادا پہ خدا کو ناز ہے۔ بتا دیا ہمیں رسول کے طویل سجدے نے، عشق حسین ہی خدا کی نماز۔ کیا بات ہے۔ اڄ دی مجلس وچ ݙساواں بھائی عزادار کیا ہے۔ ماتمی، ماتمی کیویں بݨیا؟ عزادار کیویں بݨیا؟ مومن کیویں بݨیا؟ سر چویا بھائی، ہم لوگ ولایت سے ثمر بار بنے ہیں۔ بڑی سوہݨی مجلس پڑھی ہے تے تفصیلاً پڑھ ڳئے ہن، ماشاءاللہ، مولا انہاں دی زندگی دراز کرے۔ ہم لوگ، تساں بور تاں نہ ہوئے؟ اے لوگ قیمتی ہوندے نے، کدی کدی آندے نے، سݨ لیا کرو۔ ہم لوگ ولایت سے ثمر بار بنے ہیں۔ آ جاؤ، آ جاؤ، بسم اللہ۔ جلدی آسو تاں میں اڳلی رباعی پڑھݨی۔ ہم لوگ ولایت سے ثمر بار بنے ہیں۔ میں بھلیا نہ، تھکیا نہ، پکھے نہ پیا ڳݨدا۔ ہم لوگ ولایت سے ثمر بار، بابا میں ویکھݨا ہے، میں پڑھدا پیا، زندگی ہووے تہاݙی۔ ہم لوگ ولایت سے ثمر بار بنے ہیں، نسلی ہیں تو اصلی کے طرفدار بنے ہیں۔ نہ، نہ، تھکے بیٹھے تساں، محمد سر چویا بھائی۔ نسلی ہیں تو اصلی کے طرفدار بنے ہیں۔ توحید نے چاہا تو نبی بن گئے سارے، شبیر نے چاہا تو عزادار بنے ہیں۔ مل کے صلوات پڑھو محمد۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے، آباد و شاد رہو۔ اجازت ہے جناب، ہݨ میں خطبہ شروع کراں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للموحدين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، شفيع المذنبين، أبي القاسم محمد. وعلى وصيه ووزيره وخليفته وابنائه وورثة علمه، علم الأولين والآخرين. يا صبح دین قائد الغر المحجلين، صدیق اکبر۔ عمر فاروق اعظم امیر المومنین، حق دا امام، یا علی ولی۔ صلوات پڑھو امیر المومنین۔ میں پہلے ہی، بلکہ کل وی ݙسیا میاں صاحبان نوں، تقریباً 15 رمضان توں تھوڑا جیہا میرا گلا خراب ہویا ہے۔ میں پی ٻیٹھاں بوتل، اوندی وجہ توں بڑا ڈسٹرب ہویاں۔ بہرحال ہݨ آیا کھڑاں، آواز آلے پاسے خیال نہ کریا، میں انشاءاللہ نوکری سوہݨی ݙیساں۔ کیݙے سوہݨے القاب ہن میرے مولا دے۔ اسے علی دیاں دھیاں 36 شہراں چ برقعے منگدیاں۔ ہووے شیعہ تاں ہائے نہ کرے۔ کوشش کیتی کر جݙاں غریب دی پھوڑی تے آویں نا، حسین بادشاہ نوں غریب بݨ کے رنا کر۔ رووݨ نہ آوی نا، ہک واری کربلا آلے پاسے منہ کر کے اتنا آکھ چھوڑیں، اکبر دا تسا بابا، تیریاں بھیݨیں دے رل ونڄݨ دے وݙے ارمان۔ کافی سارے میرے بھائیاں دی فرمائش، حکم، بزرگاں دا وی حکم ہے، بابا جی سن علی بادشاہ دیاں دھیاں دے درد بھرے ویݨ سݨا۔ سکدیاں ٹر ڳئیاں زہرا دیاں دھیاں۔ کیڑھا جرم ہا زہرا دیاں دھیاں دا؟ اللہ ڄاݨے کیڑھے رنگ نال لٹیا مسلماناں ویڑھا بتول دا، قبراں نال قبراں نہ بݨے۔ آئیاں نہ ول 12، 12 اجڑے چمن۔ واہ بھائی واہ۔ بزرگ ٻیٹھے ہن، جنہاں بزرگاں دی ذاکری سݨی ہے، نوکر بابا، ہزار واری آکھ۔ میں دھیاں قربان کراں، میں نسل قربان کر چھوڑاں، علی دیاں دھیاں۔ کیݙا سوہݨا روندے۔ آہدی رہی ہے ویر، میں مدینے آلی زینب آں۔ آواز آندی ہے، کمینے لوک، بھیݨ پردہ دار ہے، میݙا امت دا مہمان۔ ویݨ کر کے رونا کرنا۔ زندگی ہے، نوکر۔ بی بی علی حسین میں غازی دی بھیݨ آں۔ کیݙے ماݨ ہن زہرا دیاں دھیاں نوں عباس تے۔ نوکر ہاں۔ میں وعدہ کیتا تیری اکھ دا، میں سید آمنہ ہاں۔ آہدی رہی ہے ویر، بدمعاش لوک ہن۔ آواز آندی ہے پردہ داراں، میں کلھی نہیں، میریاں بھرڄائیاں نال ہن۔ جیڑھا ہائے نہیں کریندا، شالا شیعہ نہ ہووے۔ نوکر آں بابا۔ بی بی آہدی ہے پڑھ نماز، بھیݨ کلھی رہ ڳئی ہے۔ نوکر۔ جی کرو۔ ہر بندہ رو پیا ہے۔ انہاں ویݨاں دے بعد ہک بند پڑھدا ہاں۔ قدیمی عزادار ٻیٹھے ہو، شیعہ سنی جتنے آئے ٻیٹھے۔ آہدا پیا کیتے سجدے بھیݨ بھراواں نے، ٻہوں اوکھے پتر مرا کے کیتا ویر نے سجدہ، تیراں وچ ہمشیر نے کڑیاں۔ تساں تھکے ٻیٹھے ہو۔ حوصلہ، حوصلے نال بابا۔ کیتا ویر نے سجدہ، تیراں وچ ہمشیر نے کڑیاں۔ میں منبر تے کھڑاں، ساری زندگی میں بے داغ ذاکری کیتی ہے، تاں نہ میں بھلیاں، نہ میں تھکیاں۔ صرف اور صرف میں کوشش کرنی ہے، جیڑھیاں میریاں ماواں بھیݨاں پردے چ آئیاں ٻیٹھیاں نا، انہاں نوں سمجھاوݨ لڳاں۔ کیتا ویر نے سجدہ، تیراں وچ ہمشیر نے کڑیاں۔ سیداں کول معافی منگ کے آہدا پیا، ودھ ویر توں سجدہ او بھیݨ دا جیں کیتا نسل مکا کے، کیتے سجدے بھیݨ بازاراں وچ بھرڄائیاں نال۔ ہر موڑ تے آہدی ہئی پڑھ قرآن، بدمعاش ہسدے۔ ماتم کیتا کر نا۔ بند کر دے۔ کیتا ویر نے سجدہ، تیراں وچ ہمشیر نے کڑیاں۔ ہک رک بھائی۔ میاں صاحب، جس بھیݨ دا ہک بھرا ٹر ونڄے نا، او اوکھی جو جیندی۔ کتنے بھرا ہن علی دی دھی دے؟ ٻولو میرے نال۔ 18۔ کتنے کس ڳئے؟ آہدا پیا، نو ویر مرا کے سجدے کرݨے کم نہیں ہوندا آسان۔ ترے بھیݨاں ہن جنہاں ویر مرا کے کیتے سجدے سارے۔ اڑ جان میں صدقے جاواں، رو لیا کر غریب دی دھوڑی۔ اگر میرا بند پیر شاہ آلیو تہاݙے ذہن اچ ٻہہ ڳیا، پورا سال جتھے بند یاد آسی توں روسیں۔ حق بݨدا مسلماناں دا، حسین بادشاہ نوں کٹھاں، علی دیاں دھیاں نوں باپردہ ماواں ݙیون، وطن تے پہنچاون۔ اڄ تیریاں ماواں بھیݨاں پردے اچ ٻیٹھی ہوئی ہیں، اپݨے پردے لٹا کے شام ٹر ڳئی۔ سیدہ، میں ہتھ ٻدھی کراں، میری ماں بھیݨ، جݙاں غریب دی پھوڑی تے آویں، برقع سر تے رکھیا کر۔ تینوں کیا پتہ جو علی دی دھی نوں اے چادر کیݙی پیاری ہئی۔ شام غریباں the time ہے، بھرا دا قاتل ہے، جیڑھا فوج رلا کے میری سئیں دے خیمے چ آیا ہے۔ پہلا قدم رکھیس، حرامی طعنہ ݙے کے گھن ڳئی عباس۔ توں تھکا ٻیٹھا ہیں۔ جݙاں بار بار کتے آکھیا، گھن ڳیا عباس، میری سئیں زمین تے جھڑ پئی ہے۔ بی بی آہدی ہے، بے وارث سمجھ کے آ ڳیا ہے ساݙے خیمے وچ بدکار، میرا وطن توں حنفیہ آ ویسی جے زینب سݙ چا۔ واہ بھائی واہ۔ سݨسیں؟ بی بی آہدی ہے، کر جلدی نکے او خیام وچوں، بے غیرتاں دا سردار۔ ماتم کر کے آہدی ہے، تیری 9 لکھ فوج نوں مار ݙیواں، جے حکم کرے بیمار۔ واہ بھائی واہ۔ شالا جی۔ واہ تک۔ بی بی آہدی ہے، تیری 9 لکھ فوج، تیری 9 لکھ فوج، تیری 9 لکھ فوج نوں مار ݙیواں، جے حکم کرے۔ میں اللہ گواہ بھلیا نہ، میں تھکیا نہ۔ میاں جی، میں سوچیندا پیاں، پیو نال ناہی ٻلیندی۔ ساری زندگی بھراواں دے سامݨے نہ ڳئی۔ جݙاں بار بار میری سیݨ آکھیا، میں آپ علی ہاں، اس بے غیرت حیا نہیں کیتا۔ ایندے ہتھ اچ نیزہ ہے۔ پچھے ہٹی تھوڑے، کرسی پر کر۔ میں نے ویکھیا ہے، منظر اوکھا ہے، معافی ݙیویا بھائی۔ ساری زندگی میں سخت کݙی نہیں پڑھیا، ہݨ میں چھپاواں تاں لعنتی بݨداں۔ جیویں جیویں حرامی قدم چیندا ڳیا ہے، میری سئیں زمین تے جھڑ پئی ہے، رو کے آہدی ہے، مینوں زندگی دی او پرواہ کوئی نہیں، میری چادر نوں ہتھ لا۔ ہݨ ماتم کرنا، کر قتل میکوں، او میں دھیاں قربان کراں، تیریاں دھیاں دے کج ہوون، او میں صدقے ونڄاں، کر قتل میکوں، پر دور کھلو کے، ہائے، نزدیک کمی۔ واہ بھائی واہ۔ نوکر ہے۔ زندگی میرے بچے، اللہ ہی والے۔ سوہݨا روندا پیا۔ بادشاہ دیاں دھیاں راضی ہونے پیر شاہ آلیاں دے۔ زندگی دا پتہ کوئی نہیں، رو لیا کر حسین۔ حسین کائنات دا او مظلوم ہے جیکوں کربلا اچ ہر کہیں۔ ہاں، میں صدقے جاواں۔ تساں ڳل سݨی نہیں؟ بزرگ پئے فرمیندن، عام ہستی ناہی۔ جیڑھی روندی پئی آہدی کھڑی ہے، کر قتل میکوں، پر دور کھلو کے، نزدیک کمی۔ بی بی آہدی ہے، تیں سمجھیا ہے، ایندا کوئی نہیں بچیا۔ موجود عباس، ماتم کرنا، میرا وطن توں حنفیہ، او میں صدقے جاواں۔ ہتھ نہ ٻنھ، ہتھ نہ ٻنھ، مولا سر دے۔ کدی کدی ماحول بݨدن۔ میں جو اتنے عرصے بعد آیا، اگر اجازت ہوئے، میں اڳلے ویݨ کر چھوڑاں۔ اڄ توں تقریباً میں 25 سال پہلے بند پڑھیا۔ بابا جی، ہݨ تہاݙی ڳل دا جواب ݙیساں۔ آہدی جو رہی ہے، میں غازی دی بھیݨ ہاں، میں علی دی دھی ہاں۔ حیا کر، اس حرامی حیا نہیں کیتا۔ قدم چیندا ڳیا ہے۔ بے ادبی دے نال میری سئیں دی چادر لاہی اس۔ نیزے تے ٻلکا ڳیا ہے، خون دے قطرے زمین تے ڈھٹھے، تیرے کوئی پتھر دا دل ہے؟ اتھائیں جھڑ پئی ہے، ماتم کر کے آہدی ہے، جے لٹ لئی اے چادر، او مینوں قتل چا کر۔ ہݨ ماتم کرنا۔ فرمایا، ڄائی ای زہرا، میں غیرت ہاں، ہائے، کل نبیاں دی ہاں۔ وت آکھاں، میں غیرت ہاں، کل نبیاں دی، نوی کیتا شمر۔ سݨ، بی بی علی ارمان ایہو ہے، اڄ جیندا ہوندا جرنیل عباس بھرا۔ میں ویکھ، ماتم کر کے آہدی، ایہو سوچ کر لٹی آئی، کہ ہتھ نپݨا، کلی رہ ڳئی ہے۔ کیا بات۔ آل محمد، تہاݙے آنسو قبول و منظور۔ او سادات غیر سادات، شالا دھیاں علی دیاں راضی ونڄن۔ میری سئیں جتنے ہے ٻیٹھے، انہاں نوں کہیں دا محتاج۔ بی بی پاک، انہاں نوں ہک واری او جاہ وکھا جتھے بھرا دے قاتلاں نال ٻولیندی رہی۔ اکھاں نال ویکھیں جے کیویں لٹیندی رہی۔ ہنجوں صاف کر کے سارے صاحبان محمد و آل محمد تے صلوات دی تلاوت۔ صادق آل محمد معصوم دا فرمان ہے۔ مولا فرمیندے ہن، جیڑھا بندہ ساݙا ناں سݨ کے ساݙی ذات تے صلوات نہیں پڑھدا، کائنات اچ اس توں وݙا بخیل ہی کوئی۔ اجازت ہووے، میرا دل چاہندا میں ݙو ترے قصیدے جو سݨاواں۔ کیسا ویڑھا ہے آل محمد دا۔ خدا گواہ ہے، پتہ نہیں بندے نوں بن کے ڳیا ہے۔ کیڑھی سڑک تے ٹر پئن تے کیڑھی لین والے پاسے ٹر پئن۔ او جݙاں اللہ نے انہاں جیہا بݨایا کوئی، کیوں برابری کریندا محمد و آل محمد دی؟ پہچاݨ کر اس ویڑھے دی۔ علی بادشاہ دے ہتھ ہن ید اللہ، اکھ ہے عین اللہ، زبان ہے تے چہرہ، سارے کم میں نہیں کرݨے، تھوڑا جیہا مہربانی کرو۔ وجہ اللہ، وجہ اللہ دا کیا معنی ہے؟ اللہ دا چہرہ۔ بندے لکھاں روپے بھائی جان لا کے حج تے ویندن، سلام کردن، طواف کردن، اتھے رولا ہی کوئی نہیں، شیعہ وی ہے، سنی وی ہے، وہابی وی ہے، اہل حدیث وی ہے، دیوبندی، اتھے چکر تے چکر ہن، طواف تے طواف ہے، اتھے موڈھے نال موڈھا ہے، ذریت شاہ وی نال ہے، وہابی وی نال ہے۔ اتھے نہیں آہدے بھئی توں کافر ہیں۔ ہاں، پاکستان آندن تاں وت شور مچا ݙیندن بھئی کافر ہن، کافر ہن۔ کافر کیا آہدن؟ کافر اس نوں آکھیا ویندا جیڑھا توحید دا منکر۔ کافر اس نوں آکھیا ویندا جیڑھا قرآن دا منکر، جیڑھا حدیث دا منکر، جیڑھا آیت دا منکر، جیڑھا کائنات دے رسول دا منکر ہو۔ انجی ڳل سر چوے۔ میں آکھیا علی دا چہرہ وجہ اللہ، وجہ اللہ دا کیا معنی ہے؟ ہک واری ٻولو۔ اللہ دا چہرہ۔ سر چوے۔ خدا سے پیار اور خدا کی جبیں سے جلتے ہیں۔ کیا بات ہے بھائی، مہربانی، مہربانی، بہت مہربانی۔ سطر سݨنی ہے۔ ہاں، کیا بات ہے بھائی تہاݙی وی۔ خدا سے پیار اور خدا کی جبیں سے جلتے ہیں، قرآن پڑھ کے امام مبیں سے جلتے ہیں۔ اجے نہیں، پیچھے رہ ڳئے ہو بھائی، پھر سنو۔ خدا سے پیار اور خدا کی جبیں سے جلتے ہیں، قرآن پڑھ کے امام مبیں سے۔ جب تک تساں نہیں ٻولݨا میں کھڑا۔ اچھا، اے ݙساؤ، بھاویں میں چلو جیویں پڑھیا ہے، پڑھیا تاں میں فٹ ہو کے، میں کوئی کنجوسی کیتی ہے؟ آل محمد دے منݨ والے جیڑھے ہوندے نا، او سخی ہوندے۔ داد تساں ݙیوݨی ہے، پڑھنا میں۔ خدا سے پیار بابا جی، اور خدا کی جبیں سے جلتے ہیں، قرآن پڑھ کے امام مبیں سے جلتے ہیں۔ سر چوے آئے۔ خدا سے پیار اور خدا کی جبیں سے جلتے ہیں، قرآن پڑھ کے امام مبیں سے جلتے ہیں۔ خدا کے گھر میں پہنچ کر عجب منافق ہیں، مکان چومتے ہیں اور مکیں سے جلتے ہیں۔ محبت کرو یا عداوت کرو، محبت کرو یا عداوت کرو۔ کیا بات ہے، تیرے جذبات صدقے۔ چھوڑ دو، اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی؟ یا علی مان لو یا خدا چھوڑ دو۔ کیا بات ہے۔ چلو بھائی، توں سوہݨی رباعی پڑھی ہے، تے میں وی ہک رباعی جے سامݨے آ ڳئی تاں سݨائی ونڄے۔ علی کا بغض۔ آویں لالا، آویں، آویں، جلدی۔ تار نہ ٹٹے بھائی عشق دی۔ علی کا بغض ہے کافی تمہاری دوزخ کو۔ میں ویکھݨا ہے۔ پڑھنا میں، سݨنا تساں ہے۔ علی کا بغض ہے کافی تمہاری دوزخ کو، علی کا پیار میری بخششوں کی پرچی ہے۔ اے پچھلے بندے تھوڑا جیہا ہلاویں بھائی۔ علی کا پیار میری بخششوں کی پرچی ہے، اور بغیر حب علی تم جو حج پہ جاتے ہو، خدا کے گھر کی قسم یہ فضول خرچی ہے۔ مہربانی۔ میں قصیدہ کجھ ہور سوچیا ہئی تے سوزیاں آکھیا بھئی اے پڑھ۔ ہݨ میں سوزیاں دی بابا نہ منی نا، انہاں سارے راہ توڑ تائیں۔ انہاں آکھݨا بابا جی ساݙے نال اڄ تساں چنڳی نہیں کیتی۔ اے کدی کدی تساں وی فرمائشاں کریندے ہو۔ جنہاں دے بعد اپݨے آلا تے اپݨے بعد تہاݙے آلا میں پڑھساں۔ جی میں وی سݨا ݙیساں، بسم اللہ کرنا کرم۔ آواز بلند کر صلوات۔ خدا گواہ ہے بھائی، تہاݙے علاقے چ آویے نا، مولا انہاں دیاں زندگیاں دراز کرین، نسلاں دی خیر ہووے۔ تے ماشاءاللہ سارے عزادار اس گھرانے نوں مولا پنجتن پاک انجے عروج تے ہی رکھے۔ سیدہ اساں تے جھولیاں چا کے دعا ہی کر سکدے ہیں، ہور تے ساݙے کول ہے کوئی نہیں۔ دل انجے کریندا بھائی اتھے آواں تے انجے پڑھدا رہواں۔ پڑھنا میں اس ویلے تائیں جتنے دیر تساں ٻولیندے رہسو۔ جلے تساں چپ کر ونڄو تاں وت میں وی چپ۔ بطن بتول پاک سے پیدا نہیں ہوئے۔ غازی دے نوکر ٻیٹھو، قصیدہ میں سرکار عباس دی شان دا سݨاوݨ لڳا۔ لکھنؤ مزاج دا قصیدہ جناب دے سامݨے میں پیش پیا کردا ہاں۔ بطن بتول، کون عباس؟ غازی کیا کوں آہدن چاچا جی؟ بطن، جناب عباس امام نہیں، معصوم ہیں۔ بطن بتول پاک سے پیدا نہیں ہوئے، عباس پھر بھی خاک سے پیدا نہیں ہوئے۔ علی تھوڑا جیہا بندہ ٻول نہیں سڳدا، نال نال آکھ میری جا تے توں داد ݙے۔ عباس پھر بھی خاک سے پیدا نہیں ہوئے، مولا تیرے علم سے جو رکھتے ہیں دشمنی، وہ لوگ ٹھیک ٹھاک سے پیدا نہیں ہوئے۔ مہربانی۔ بڑے بڑے میں قصیدے پڑھے۔ علماں والے دے نوکر ٻیٹھے ہو، شعبان دا مہینہ گزاری ٻیٹھے ہو۔ چپ ہو ڳئے ہو یار، لڳ نہیں ڳیا۔ شعبان دا ایسا مہینہ ہے جس مہینے دے بارے کائنات دے سردار فرمایا، اے میرا مہینہ ہے۔ یکم شعبان نوں عالی حسین دی آمد، دو خالی، ترے نوں سرکار امام حسین علیہ السلام۔ اگر تہاݙی طبیعت ہووے تساں میں ویکھو۔ جݙاں میں چپ ہووݨا، وت تہانوں کیا سݨاوݨا؟ اے سلسلے جاری رہندن۔ میں اڄ تائیں کسے مومن نوں جھڑک نہیں ݙتی۔ ذاکر دا کم ہی نہیں کسے مومن نوں ہتھ لاوݨ۔ انہاں دی منزل وݙی ہے۔ تہاݙا مقام ٻہوں وݙا نے۔ خدا گواہ اساں تاں آندے ہیں نا، کاراں تے گݙیاں تے، تے ہݨ پروٹوکول منگدے ہیں، نیازاں لیندے ہیں، تساں آندے ہو بے نیاز ہو کے۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون، جیڑھا قصیدہ میں سݨاوݨ لڳا ہاں، انشاءاللہ ہݨ ڈھیر ساری وت میں نیاز لا پاؤں۔ حسنین شریفین کے دلدار کی آمد، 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 حسنین شریفین کے دلدار کی آمد۔ کیا بات ہے، پچھلے ہاں، او جیڑھے ٻاہر ٻیٹھے ہو۔ حسنین کے دلدار کی آمد، حسنین شریفین کے دلدار کی آمد۔ آ تجھ کو سناؤں میں علمدار کی آمد۔ تھوڑا فٹ کر جائے۔ ایندی تھوڑی جئی ایکو بݨا، اے جیڑھا ٹھم ٹھم ہے نا، اے طبلہ توں ختم کر۔ سر چویا بھائی، میں ویکھݨا ہے۔ آ تجھ کو سناؤں علمدار کی آمد۔ کون علمدار؟ کون عباس؟ کون علمدار؟ کون غازی؟ کݙاں آیا؟ کتھے آیا؟ ماحول کیڑھا بݨیا؟ ہاں بھائی۔ خوشیوں کو لیے آج یہ شعبان ہے اترا، خوشیوں کو لیے آج یہ شعبان ہے اترا، پھر چار وفاؤں کا یہ سلطان ہے اترا، پھر چار وفاؤں کا یہ سلطان ہے اترا، یہ آل محمد کا نگہبان ہے اترا، یہ آل محمد کا نگہبان ہے اترا، محشر میں خداوند کا میزان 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 ہے اترا۔ عمران بھی کہتے ہیں کہ عمران ہے اترا، قرآن کے آنگن میں یہ قرآن ہے اترا۔ بہت مہربانی۔ یا علی، یا علی۔ زندگی نوائی۔ شالا جیو پئے۔ بڑے بڑے تساں میرے کولوں قصیدے سݨے۔ ہر ذاکر دا اپݨا اپݨا انداز ہوندا ہے، اے نہیں جو میں ہی صرف ذاکر ہاں، امام حسین بادشاہ دے میں توں چنڳے ذاکر۔ مگر جیڑھا اے شعر سݨاوݨ لڳا نا، اے قصیدہ کمال لکھیا ڳیا۔ 4 شعبان سرکار وفا دنیا تے آئے۔ میری سیݨ ام البنین نے پتر نوں چایا ہے، ہاں دے نال لایا ہے، پینگھے سمایا ہے۔ ویڑھے ام البنین اچ جیڑھا منظر بݨیا، حسین دا واسطہ انہاں نے ویکھیا، ہویا کیا ہے؟ عباس کے قدموں کو حیا چوم رہی ہے۔ کیا بات ہے یار، کیا معیار ہے یار تہاݙا۔ شالا جیو پئے، تہاݙی نسلاں دی خیر ہووے، آباد و شاد رہو۔ ہاں بھائی۔ عباس کے قدموں کو حیا چوم رہی ہے، عباس کے قدموں کو حیا چوم رہی ہے، زلفوں کو بھی جنت کی ہوا چوم رہی ہے، زلفوں کو بھی جنت کی ہوا چوم رہی ہے، ماتھے کے ہر اک بل کو قضا چوم رہی ہے، ماتھے کے ہر اک بل کو قضا چوم رہی ہے، ماتھے کے ہر اک بل کو قضا چوم رہی ہے، ہاتھوں کو بھی تقدیر خدا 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 چوم رہی ہے، ہر نقش کو حیدر کی ادا چوم رہی ہے، عباس کو زہرا کی دعا چوم رہی ہے۔ زندگی میں بہت مہربانی۔ کمال لوگ۔ یا علی، یا علی۔ قصیدہ دل لڳا یا کوئی؟ میں بسم اللہ کراں۔ شالا جیو پیا، آباد و شاد رہو۔ شعر وݙا آ ڳیا ہے تے کمال دی سطر وت آ ڳئی نے۔ میں اللہ گواہ ہے، بڑے بڑے قصیدے پڑھے نے، اس قصیدے دا اللہ دی قسم میں کوئی وکھرا ہی لطف آیا۔ تے شعر سݨن، من ویکھݨا ہے، جناب عباس پینگھے ستے ہوئن، ویڑھا ہے سیدہ ہے۔ حسنین شریفین دوڑن، جناب عباس دے پینگھے تے جھکن۔ ایدے آس پاس خیال نہیں کرݨا، خدا دے واسطے بڑی محنت ہوندی ہے، تے میں کدی کدی آنا۔ علی جھکے ہن، سرکار حسن اتھے کھڑے ہن۔ حسین بادشاہ اتھے کھڑے ہن، ایں جھکے ہن۔ جناب عباس دی اکھاں بند ہن، متھے تے ہتھ رکھے نے، مولا نوکر دا سلام۔ چھوٹے چھوٹے ہتھ، چھوٹے چھوٹے ہتھ جناب عباس دے۔ بچپن ہے سرکار دا۔ امام حسن علیہ السلام چمدے پئن۔ حسین بادشاہ پچھے، حسن وی، تساں امام وی ہو، وݙے وی ہو، ݙساؤ کوݨ آیا ہے؟ تیری جرات نہیں جو شیر پچا ونڄے۔ کوݨ آیا ہے؟ کوݨ دنیا تے آیا ہے؟ جناب عباس دے ہتھ چم کے جناب حسن بادشاہ پئے فرمیندن، توحید کے لشکر کا یہ سالار بنے گا۔ واہ واہ، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، بڑی مہربانی۔ آباد و شاد رہو۔ ہاں بھائی۔ توحید کے لشکر کا یہ سالار بنے گا، توحید کے لشکر کا یہ سالار بنے گا، باطل کے لیے راہ کی دیوار بنے گا، باطل کے لیے راہ کی دیوار بنے گا، اولاد پیغمبر کا مددگار بنے گا، اولاد پیغمبر کا مددگار بنے گا، اولاد پیغمبر کا مددگار بنے گا، میدان میں یہ دین کی تلوار بنے گا، میدان میں یہ دین کی تلوار بنے گا، میدان میں یہ دین کی تلوار بنے گا۔ ہم جائے کبھی جعفر طیار بنے گا، بچپن میں ہی یہ حیدر کرار بنے گا۔ بہت مہربانی۔ ماں حسین دی راضی ہونے۔ بچپن میں ہی یہ حیدر کرار بنے۔ اے جو ڳلاں ہو رہی ہیں، یکدم نہ زمین ہلی، نور دیاں شعاواں، نور دیاں لائٹاں، عالیہ سیݨ دی آمد۔ قدم چائے میری سیݨ نے، بھراواں سر جھکایا۔ جناب عباس دیاں اکھاں بند ہن۔ میری سیݨ ٹردی ٹردی غازی دے جھولے دے کول آئی ہے۔ ماحول کیڑھا بݨیا؟ ہاں بھائی۔ پھر زینب کلثوم نے بھائی کو اٹھایا۔ یا علی، یا علی، ہاں بھائی۔ پھر زینب کلثوم نے بھائی کو اٹھایا، پھر زینب کلثوم نے بھائی کو اٹھایا، حسنین شریفین نے سینے سے لگایا، حسنین شریفین نے سینے سے لگایا، انگلی کو پکڑ کے ایسے چلنا سکھایا، انگلی کو پکڑ کے ایسے چلنا سکھایا، جھولے میں جھلایا ہے کبھی جھولا جھلایا، جھولے میں جھلایا ہے کبھی جھولا جھلایا۔ خوش ہو کے علی کہنے لگے میرے خدایا، عباس علی بن کے میرے گھر میں آیا۔ بہت آباد و شاد رہو، زندہ و سلامت رہو۔ حوصلہ افزائی دا شکریہ، خدا گواہ ہے۔ سوہݨی داد ݙتی ہے نے۔ تے جیڑھے مومن دور دور توں ٹر کے آئے، مولا تہاݙیاں وی دعاواں قبول فرمائے۔ قصیدہ بڑا شاہکار، کل ہی میں پڑھیا ہے شیخ وین، اڄ ول میرا دل پیا کردا بھائی مجمع کمال ہے۔ اتھے تے میں محرم پڑھے ہوئے تے اے سارے میرے اپݨے ٻیٹھے، اتھے وی اپݨے آئے۔ اے اس واسطے اپݨے جو میں اتھے دو محرم پڑھے۔ ٹھیک نہیں جی؟ نوکر۔ اڳلا پڑھساں بابا، انشاءاللہ کوئی بݨیندا ودا میں پروگرام، انشاءاللہ توں جیندا رہویں انشاءاللہ۔ ثواب تاں میرے نال وعدہ کر بھئی توں ہوویں۔ اچھا، صلوات پڑھو اچی آواز۔ زندگی نہ۔ جنوں صلوات نہیں آندی، نال والے کولوں پچھ کے پڑھ۔ آندی سارے۔ ہاں، اڄے وی توں پچھدا حسین کی اے، اڄے وی توں پچھدا حسین کی اے، اڄے وی توں پچھدا حسین کی اے۔ اڄے وی توں پچھدا حسین کی اے، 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 اڄے وی توں۔ کائنات دا سردار حسین۔ اڄے وی توں پچھدا حسین کی اے۔ کائنات دا وارث علی اکبر دا بابا۔ جیندے توحید تے احسان، نبیت تے احسان۔ اڄے وی توں پچھدا حسین کی اے۔ ہاں۔ اڄے وی توں پچھدا حسین کی اے۔ رسول نانا، رسول نانا، رسول نانا، بابا علی اے۔ اڄے وی توں پچھدا حسین۔ کیا بات ہے۔ زندگیوں نے تساں جیو پائے۔ ݙوہیں ہتھ بلند کر کے پورے پنڈال میرے نال ٻولے، حیدری، اڄے وی توں پچھدا حسین کی اے، اڄے وی توں پچھدا حسین کی اے، اڄے وی توں پچھدا حسین کی اے۔ کیا مقام شبیر ہے سر چا۔ اڄے وی توں پچھدا حسین کی اے۔ اڄے وی توں پچھدا حسین کی اے، اڄے وی توں پچھدا حسین کی اے، اڄے وی توں پچھدا حسین کی اے۔ کھنڈایا جس نوں، کھنڈایا جس نوں، کھنڈایا جس نوں نبی دی ادھی اے، اڄے وی توں پچھدا۔ بڑی مہربانی۔ دین دا وارث کون؟ اسلام کیا ہے؟ نبوت کیا ہے؟ امامت کیا ہے؟ دین کیا ہے؟ حج کیا ہے؟ زکوٰۃ کیا ہے؟ نماز کیا ہے؟ روزہ کیا ہے؟ پردہ کیا ہے؟ حیا کیا ہے؟ شرافت کیا ہے؟ آ تک رساوے ذریت عمران۔ ہݨے ہݨے اذان ہوسی، اذان سݨ کے مومن ٹر پوسن، لوگ بھڄ پوسن مسجد والے پاسے، نماز مکسی، نماز مکا کے توں گھر ویندا ہے، پہلا قدم گھر اچ رکھیندا ہے، سامݨے تیری دید پوندی ہے، او ماں اے، او بھیݨ اے، او دھی اے، اڄے وی توں پچھدا حسین کی اے۔ بہت مہربانی۔ تھک تاں نہ ہو ڳئے؟ بابا سچی قسم ہے، میں صحیح تاں پڑھنا۔ لے یار، جلدی جلدی گھن آیا کرو نا۔ میں او فضائل تے پڑھے کھلو نا۔ زندگی ہووی۔ مجلس دا ثواب ڈبل کیجیے۔ اچھا۔ مولا علی دے قاتل تے لعنت کیجیے۔ بے شمار۔ بڑا کافی اللہ ہے۔ یا علی، یا علی، نعرۂ حیدری۔ اڄے وی توں پچھدا حسین کی اے۔ اے میں ݙسو، پیر شاہ عالم، تہانوں کیا ݙسا وا ذریت عمران بے سرا ذاکر؟ سر جیڑھی ہے ہی سیداں دے اتے عطا ہئی، اتری سادات اتے۔ بول نہ بول، تیری اپݨی مرضی، کائنات دا وارث ہے حسین، توحید دی لڄ دا ناں ہے حسین، کائنات دے کڄ دا ناں ہے حسین۔ اڄے وی توں پچھدا حسین کی اے، اڄے وی توں پچھدا حسین کی اے، کوئی ڳالھ نہیں۔ جیڑھے سر ہن ہݨ تائیں ہلے نہیں، انہاں زباناں دی حرکت کرے۔ دلیل ایویں نہیں، تاریخی ڳالھ ہے۔ شیعہ سنی۔ میں ویکھ، ہاں۔ نماز سرور، نماز سرور، نماز سرور جے روک لئی اے، اڄ وی توں پچھدے حسین۔ زندگی ہونے بھائی۔ نماز سرور۔ نماز سرور جیں روک لئی ہے، اڄے وی توں پچھدیں حسین کی ہے؟ سر چوے آئے۔ اس توں وݙا شعر سݨا ݙیواں؟ اللہ دی قسم میں چھڑیندا پیا ہس۔ تہاݙا مزاج ݙیکھدے ہوندے ہاں، طبیعت ویکھدے ہوندے ہاں، وت سݨاوݨ لڳا۔ اڄے وی توں پچھدیں حسین کی اے، اڄے وی توں پچھدیں حسین کی اے، اڄے وی توں پچھدیں حسین کی اے۔ ہاں۔ اڄے وی توں پچھدیں حسین کی اے۔ خدا دے دین دی، خدا دے دین دی، خدا دے دین دی اے زندگی اے۔ اڄے وی توں پچھدیں۔ بولو نا یار۔ شاباش، شاباش میرا بچہ۔ کمی ہے تے کمی رہو۔ اے کائنات دے سردار ہن، مالک مختار ہن۔ او جݙاں اللہ نے انہاں نوں بݨایا ہی انجے، توں کیویں آہداں جو ساݙے یار ہن؟ حسین دا دروازہ ودا، پچھو کیویں؟ اڄے وی توں پچھدیں حسین کی اے، اڄے وی توں پچھدیں حسین کی اے، اڄے وی توں پچھدیں حسین کی اے۔ ہاں۔ اڄے وی توں پچھدیں حسین کی اے۔ تے جیندے در تے، تے جیندے در تے، تے جیندے در تے رکدے نبی اے، اڄے وی توں پچھدیں۔ نگر نگر، گلی گلی۔ نگر نگر، گلی گلی۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ مولا پنجتن پاک تہاݙے بابے ہوراں دے درجات بلند فرماوے، اور وی جتنی عزادار دنیا ٹر ڳئے، مولا پنجتن پاک قبراں روشن فرماوے۔ اس خاندان واسطے دعا کرنی، انہاں دے بچیاں واسطے، انہاں دی آل اولاد واسطے، انشاءاللہ زندگی چ انہاں نوں کہیں شے دی کمی نہ ہوسی۔ سیداں جھولی چا کے دعا پئے کردے آئے۔ شعر آخری رہ ڳیا، بندے ترے رہ ڳئے۔ تے شعر میں پڑھنا نہیں، قرآن دی قسم ہے، اے دیواراں تے لکھساں۔ بندے کیویں آہدن بھئی اساں ذکر حسین وچ بول نہیں سڳدے۔ دعا منگ رہے ہیں، دعا بڑی وݙی دعا ہے، آمین ضرور آکھیا ہے۔ او مولا تہانوں حج تے لے جاوے۔ سارے جاویے، میں وی تہاݙے نال ہوواں۔ حج تے جاؤ، لوگ ویندن، میں پہلے ݙسیا پوری دنیا دے مسلمان کٹھے ہوندن۔ بی بی سی دی رپورٹ، انہاں ݙسیا 25 لکھ، 30 لکھ، 35 لکھ، زیادہ توں زیادہ 40 لکھ پوری دنیا دے مسلمان کٹھے ہن، شیعہ وی، سنی وی، اہل حدیث وی، دیوبندی وی، تے جیڑھے جیڑھے وی ہن، پوری دنیا دے مسلمان کٹھے ہوندن، 40 لکھ تعداد۔ او مینوں توحید دی قسم ہے، اتھے لنگر نہیں چلدے۔ آ میرا دوست، ہک واری کربلا اکبر دے بابے دی جاگیر ویکھ، اربعین تے ہک نہیں، ݙو نہیں، ترے نہیں، چار نہیں، 7 کروڑ۔ اڄے وی توں پچھدیں حسین کی اے۔ پابندی نہیں۔ یا علی، یا علی، ہاں بھائی، اڄے وی توں پچھدیں حسین کی اے، اڄے وی توں پچھدیں حسین کی اے، اڄے وی توں پچھدیں۔ پچھدے حسین کی اے۔ آخری شعر۔ اڄ وی توں پچھدے حسین جاڳݨا، کی جاڳݨا، تھکݨا نہیں۔ اڄ وی توں پچھدے حسین کی اے۔ ہاں۔ اڄ وی توں پچھدے حسین کی اے۔ یزیدیت دی، یزیدیت دی، یزیدیت دی ماں مر ڳئی اے۔ اڄ وی توں پچھدے حسین۔ کربلا۔ گنجائش تاں کوئی نہیں، لیکن جی پڑھدا پیاں بس، میں کتے بھڄے ویں نہ کراں۔ ہک قصیدہ، میں اتھوں آیا، بار بار بچیاں فرمائش کیتی۔ اچھا، کمال ہے وی قصیدہ نے۔ میں پوری دنیا چ پڑھیا، پورے ورلڈ چ پڑھیا۔ کیا وقت ہن ذریت شاہ دے۔ او تہاݙی سوہݨی چپ دی قسم۔ اے قصیدہ جیڑھا سݨاوݨ لڳا، جیڑھا قصیدہ بھائی جان میں سݨاوݨ لڳا، ہر معصوم دی ضریح تے پڑھے۔ امام حسین علیہ السلام دی ضریح دے کول کھلو کے پڑھے۔ اگر پیر صاحب تہاݙی توجہ ہووے، طبیعت ہووے، ماحول بݨاؤ، اے پورا پنڈال چا کے سدھا میں بین الحرمین اچ اتارنا۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ ٻاہر ٻیٹھو، تساں فری سݨݨ آئے ٻیٹھو۔ کربلا، وسدے پئے ݙو بھرا۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ ہک حیا دا خدا، ہک وفا دا خدا۔ میں صدقے جاواں۔ واہ بھائی واہ۔ میں تاں کربلا دا ناں چایا تاں مومن رووݨ لڳ پیا۔ دھیاں علی دیاں راضی ہونے، ہک حیا دا خدا، ہک وفا دا خدا، ہک حیا دا خدا، ہک وفا دا خدا۔ ہک ہے ناز محمد دا، ہک زہرا دی دعا۔ واہ بھائی واہ۔ محمد دا ماݨ کون؟ میری عالیہ سئیں دی دعا کون؟ غازی تیرے کیا کہنے؟ اکبر دا بابا، شالا مومن وسدے رہویں۔ انہاں مومناں نوں او جا وکھا جتھے اوکھے سجدے ݙیندے رہے۔ ہن ݙوہیں بھرا کائنات دے وارث ہن، مگر تعارف کریندا پیا ہاں بھائی۔ ہک دا ہتھ نپ کے در ٹرے ڈالیے، ہک نوں چا کے محمد کھڑے ڈالیے، انج کھڑے ڈالیے۔ ہک دے ناز خدا ویکھے نے، ہک دے عالیہ۔ واہ بھائی واہ۔ بڑا سوہݨا روندے پئے۔ میں انہاں دے فضائل پیا کرینداں، تیری اکھ وس۔ اللہ ڄاݨے امت کیوں رلایا۔ ݙکھاں دی کہاݨی سݨا۔ ݙو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ ݙکھاں دی کہاݨی سݨو۔ آ بھائی، رو لڳی۔ ݙو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ ݙکھاں دی کہاݨی سݨو۔ ݙو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ ݙکھاں آہدا پیا جݙاں پہلے ݙینہہ آئیاں وچ کوفہ دے، ہن ویر بھیݨاں دے نال۔ پرواز بند پکھیاں نے پیو کیتا استقبال۔ حوصلہ بابا، پرواز رکھی۔ او میں صدقے ونڄاں۔ بند پکھیاں نے پیو کیتا استقبال۔ آہدا پیا پہلے ہک ہک دھی دا سر چمیا، پچھے پچھیا سفر دا حال۔ علی فرمیندن، اڄ کوئی تکلیف نہ ہوئی ہوسی، کیتئی سفر بھرا۔ واہ بھائی واہ۔ سال اچ کتنیاں عیداں ہوندیاں؟ ٻولو میرے نال۔ دو ہوندیاں نا۔ آہدا پیاں دو عیداں ہن، دو عیداں ہن، پر ہک نہیں کیتی۔ وچ وطن دے آن ݙینہاں اے، پہلی عید تے بابا قتل تھیا، رہ روندے بھیݨ بھرا۔ واہ بھائی واہ۔ پہلے ہی میں کافی سارا مصائب پڑھ ڳیاں۔ ہک جا ݙیڈھ بند پڑھساں تاں راضی رہوے، اتنی میرے چ ہمت ہوندی۔ 35، 36 سال ہو ڳئے غریب کربلا دی ڈیوٹی ݙیندیاں۔ اڄ تائیں مشن حسین اچ میں دو نمبری نہیں کیتی۔ جتھے ہی پڑھداں میں خلوص نال پڑھداں۔ میں پہلا بند پڑھیا جݙاں پہلے ݙینہہ آئیاں وچ کوفے دے۔ پہلے واری کݙاں آئی ہے؟ پیو دی شاہی اچ۔ پچھو سید، آہدا وت کݙاں آئی؟ آہدا پیا آئی ݙوجھے واری کوفے وچ گھن نو بھرڄائیاں نال، ہن ہتھ پابند وچ رسیاں دے نال کھلے ہوئے سر دے۔ او میں صدقے جاواں۔ تھکا بیٹھا، تھکا بیٹھا۔ آہدا پیا آئی یاد حکومت او بابے دی، کیتی رو کے سین نگال۔ کوفے دیاں عورتاں دے پاسے ݙیکھ کے آہدی ہے، کیندی جرات ہائی جیڑھا پتھر مریندا ہوندا غازی ویر دے نال۔ آمین۔ میرے مولا جو مومن بیمار شفائے کاملہ عطا فرمائے۔ جیڑھے بے اولاد ہن اولاد۔ جی۔ مولا پاک تہاکوں صحت ݙے، آل محمد دا صدقہ۔ کیندی جرات ہائی جیڑھا پتھر مریندا ہوندا غازی ویر۔ چلو بابے دی بلا چھوڑیا ہے، اتھاں ہی میں بند یاد آوے۔ آہدا پیا آئی اجڑ کے باغ او بھراواں دے، وچ کوفے آن دی ماں، ݙٹھی پیو دی رعیت اکٹھی تھیندی، یا رک زینب دے ساتھ۔ میری سائیں، جیڑھے مومن بیمار ہن، صحت کلی عطا فرما۔ جیڑھے بے اولاد ہن، مولا زندگی والے فرزند عطا فرما۔ جیڑھے روندے پئے ہن، انہاں دیاں دعاواں قبول و منظور فرما۔ میاں صاحبان دی اے سال دی محنت، لنگر نیاز قبول و منظور فرما۔ ہک مومن بے جرم قید ہے، مولا پنج پاک اس نوں جلد رہا فرما۔ بی بی پاک دی قید دا صدقہ کوئی عزادار اتھوں خالی نہ جاوے۔ جتنیاں میریاں ماواں بھیݨاں، جتنے مومنین و مومنات اس دربار وچ جو جو حاجت لے کے آئے ٻیٹھے، میری سائݨ ہر عزادار دی دعا منظور مقبول فرما۔ سانوں کہیں دا محتاج نہ۔ جنہاں جھولیاں چ اولاد کوئی نہیں، مولا پنج پاک، میں بسم اللہ کراں، رو لیا کرو۔ بندے آہدن شیعہ روندن۔ ہک ویݨ کر چھوڑاں، اتھاں ہی مینوں یاد آ ڳیا۔ لوگ آہدن شیعہ روندن، توں رو نہ رو، مگر سانوں تاں رووݨ ݙے۔ اگر اجازت ہوئے تے درداں آلا ویݨ سݨاوݨ لڳاں۔ سݨیندا پیا۔ شالا میں بات سمجھا لواں۔ صدیاں ہو ڳئیاں نادر ہر جا تے پٹیندے۔ توں میری ڳل دا جواب ݙے، ہر مذہب دا قانون ایہو ہے، تاریخ گواہی ݙیندی، بھاویں جتنی مجرم مستور ہووے، ہائے، نہیں ہتھ وچ رسیاں۔ ماتم کرنا، روندے کیوں آئے، کیڑھا جرم حسین؟ کرو ماتم، ماتم حسین، کیڑھا جرم حسین؟ امام زمانہ دا ظہور ہووے، سادات دے ویڑھے آباد ہوون۔ اللہم۔